گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا رپورٹر ساجد نور ءَ۔ جی ساجد نور، چے تفصیلات ءِ حوالے چی؟ جی، ایشی تفصیلات اشاں کہ گوادر ءِ کہ ہرچی ہما بیوپاری ہستاں کہ ایرانی تیل ءِ کاروبار ءَ کنگ ءَ آیاں، آیانی تہا ڈپو مالکان، آل پک اپ اتحاد، گوادر بارڈر ٹریڈ یونین، آہاں مروچی مکران کوسٹل ہائی وے سرا سربندن کراس ءَ ننداک جتا، زرشانی کنگ ءَ آیاں۔ ما وت ہمدا موجود اوں، ادا بازیں کسے نشتہ زرشانی کنگ ءَ۔ آیانی گوشگ ایش کہ پاکستان کوسٹ گارڈ ءَ تلار ءَ یک نوکیں چیک پوسٹے جتا۔ آ چیک پوسٹ ءِ سرا اے کسانیں کہ بیوپاری ہستاں، گاڑی مالکان ہستاں، اے اودا تنگ کنگ بیگ ءَ آیاں۔ آیانی گوشگ ایش کہ ضلعی سرکار ءَ اے کسانیں بیوپاریاں، اے کسانیں گاڑی مالکاں 2000 لیٹر تیل برگ ءِ، ضلع ءَ چہ آدم تیل برگ ءِ گنجائش پیدا کتا، آیاں وت گوشتا کہ تیل بہ برے، بلے پاکستان کوسٹ گارڈ ءَ کہ نوکیں چیک پوسٹ جتا، اودا اے تیل ایرگیجگ بیگ ءَ ایں، ایشانی گوشگ ہمیش ایں۔ جی۔ جی، ضلعی انتظامیہ زہرشانی ہلاس کنگ ءِ واستہ کوئی مذاکرات وغیرہ کتا؟ جی، آ ایشی کہ انو ادا اے زرشانی برجم ءَ، سربندن کراس ءِ سرا ادا آل پارٹی اتحاد ءِ مردم اتکگ اتاں، آیانی گوں ہمے حال احوال بو، پک اپ یونین کہ اتحاد ہستیں، آیانی گوں، آیانی گوشگ ایش کہ ما گوستگیں روچا پریس کانفرنس ہم کتا، اودا ما ضلعی کہ ڈی سی ہستے، ڈپٹی کمشنر گوادر، آئی ءِ گوں ہم شتگیں گند و نند کتا، آئی ءِ آفیس ءِ دیما ہم زرشانی کتا۔ بلے انو اے کہ ادا ننداک جنگ ءَ، زرشانی کنگ ءَ، سربندن کراس ءَ، ادا انگت ءَ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کسی بھی نیاتکا ایشانی گوما مذاکرات کنگ ءَ یا کہ گپ و حال کنگ ءَ۔ جی۔ جی، باز باز منتوار آں ساجد نور تفصیلات ءِ واستہ۔